السلام عليڪم ناظرين، مهراڻ ٽي وي سان گڏ مان آهيان سردار علي لاکو. سڀ کان پهريان هڪ نظر هيڊ لائنز تي. دفاع واري وزير خواجه آصف چيو آهي ته ڪوڙن بيانن سان حقيقتون تبديل نه ٿينديون، اعتماد عملي قدمن سان بحال ٿيندو آهي، پاڪستان سرحد پار دهشتگردي خلاف قدم جاري رکندو. افغان طالبان جي گمراهه ڪندڙ بيان تي رد عمل ۾ خواجه آصف وڌيڪ چيو آهي ته پاڪستان جي سياسي ۽ عسڪري قيادت هڪ پيج تي آهي، افغانستان جي حوالي سان پاليسي تي مڪمل اتفاق راء آهي. لاهور سميت پنجاب جا مختلف شهر فضائي گدلاڻ جي لپيٽ ۾ اچي ويا، لاهور، قصور، فيصل آباد، شيخوپوره، قادرپور، گجرانوالا، رائيونڊ ۽ ٻين علائقن ۾ فضائي گدلاڻ ۾ اضافو، شهرين لاء کليل فضا ۾ ساهه کڻڻ مشڪل، ماسڪ استعمال ڪرڻ جون هدايتون. پشاور ۾ سي ٽي ڊي ٿاڻي ۾ ڌماڪو، هڪ اهلڪار شهيد، ٻه زخمي، پوليس اختيارين موجب ڌماڪو هٿيارن جي ڊپو ۾ رکيل پراڻو گولو ڦاٽڻ سبب ٿيو. ڌماڪي سبب عمارت جو هڪ حصو ڪري پيو، زخمي اسپتال منتقل. سنڌ جي مختلف علائقن ۾ روڊ حادثا، عورت سميت ٽي ڄڻا فوت، دوڙ ويجهو تيز رفتار ٽرالر جو موٽرسائيڪل کي ٽڪر، عورت فوت، ٻه ڄڻا زخمي، فوتي عورت جي مريم گجر طور سڃاڻپ، زخمين ۾ رفعت خاتون ۽ نينگر رياض شامل، ميهڙ ۾ ٽرالر جي ٽڪر ۾ موٽرسائيڪل سوار 15 ورهين جو نينگر الهه بچايو کوسو فوت، شاهپور چاڪر ۾ ٽرالر جو موٽرسائيڪل کي ٽڪر، موقعي تي فوت، نوجوان ٽول ٽيڪس وصول ڪرڻ لاء ٽرالر کي روڪڻ جي ڪوشش ڪئي ۽ هيٺان اچي فوت ٿي ويو. جتوئي ڀائرن جي مورو واقعي جي شهيدن جي وارثن سان تعزيت، اڳوڻو وفاقي وزير غلام مرتضيٰ جتوئي ۽ سندس ڀاء مسرور خان جتوئي ڳوٺ لغاري بجاراڻي پهتا. جتوئي ڀائرن مورو ڌرڻي ۾ شهيد ڪيل زاهد لغاري ۽ عرفان لغاري جي وارثن سان ڏک ونڊيو، زخمين جي عيادت ڪئي. ڪراچي ۾ باهه، لاڏائون خاندان جون سوين جهوپڙيون ساڙي ڇڏيون، گلستان جوهر ۾ اوچتو باهه ڀڙڪي اٿي، ٻن ڪلاڪن جي جدوجهد بعد باهه تي ضابطو آندو ويو، لاڏائو خاندان جو سمورو سامان ۽ ڪيتريون ئي موٽر سائيڪليون سڙي رک، اکين ڏٺن شاهدن موجب بجليء جون تارون ٽڪرائجڻ سبب جهوپڙين ۾ باهه لڳي، جيڪا جهوپڙين ۾ موجود سلينڊر ڦاٽڻ ڪري پکڙجي وئي.